کہ ملک سجا، جیڑھے ݙینہہ توں کن میݙے یار الا دے سوہݨے تھئے۔ ملک سجا، جیڑھے ݙینہہ دے کن میݙے یار الا دے سوہݨے تھئے، میں اوں ݙینہہ توں سݨدا آنداں گھر دے نال مسیت دا ملاں لاؤڈ سپیکر اتے۔ جئیں کل کائنات بݨائی ہے، جیندے اپݨے ست اسمان ہن، اوندے گھر دا چندہ منگدا ہے۔ ملک سجا، جیڑھے ݙینہہ توں کن میݙے یار الا دے سوہݨے تھئے، میں اوں ݙینہہ توں سݨدا آنداں گھر دے نال مسیت دا ملاں لاؤڈ سپیکر اتے، جئیں کل کائنات بݨائی ہے، جیندے اپݨے ست اسمان ہن، اوندے گھر دا چندہ منگدا ہے۔ یا ول موت دیاں خبراں ݙیندا ہے، یا ول کہیں دی کوئی شے پھٹے، اوندے گھر اعلان کریندا ہے، جیڑھا خبر جہان دی رکھدا ہے۔ اے مسئلے سب اوندے مسئلے، اے چنتے سب اوندے چنتے، ساݙا مسئلہ ساݙا چنتا، ایکوں آکھو اے ایندی آواز گھٹاوے، سݨ نہ سڳدے۔ ٻیڑی دا چپو ترٹ ڳیا ہے۔ موہری مہاݨا ہٹ پیا ہے، ٻیڑی دا چپو ترٹ ڳیا ہے۔ ایں وار اتنا زور ہا، ایں بھا لڳے دریا دے وچ۔ موہری مہاݨا ہٹ پیا ہے، ٻیڑی دا چپو ترٹ ڳیا ہے۔ ایں وار اتنا زور ہا، ایں بھا لڳے دریا دے وچ۔ اور دل تے دریا دی اساکوں مونجھ ہک سویں لڳی۔ دل تے دریا دی اساکوں مونجھ ہک سویں لڳی، دل دے وچ کوئی شے لڳے او یا لڳے دریا دے وچ۔ دل تے دریا دی اساکوں مونجھ ہک سویں لڳی، دل دے وچ کوئی شے لڳے او یا لڳے دریا دے وچ۔ اور چندر پوری رات دا دریا کوں چھتا کر ڳیا ہے۔ چندر پوری رات دا دریا کوں چھتا کر ڳیا ہے، ٻیڑی دے وچ ٻیڑی لڳی، دریا لڳے دریا دے وچ۔